سجاشن يا كودي ما بلابانين بربر كصوماليا واحد دالكو كمر قعدي او كك الهي وسياسية انا سكو اركتي داهين ان اوسنن عدار هاتي سؤور له عيد الصومالي كنا لك برنامج كي يجي اها حكتي شركي نبضين تي عرتا الرب مستقبل كأن مر الصومالي لا يكللو دولة لا يكللو أو لغاية كل ويدا دولة نمد السدحات الصومالية ودولة عرتا dadku ayagoo caalamaha jabuuti imida Soomaali haysta ayay dareen qataagnaayeen sida ay u rabeen dawladnimada qabiil walba oo Soomaaliyeed wax tabaraayo leeyahay aan mufta la qabal dib inuu lageeyo shirkaas oo qof Soomaali ah madaxweyne bedelay oo caalamkii Soomaali meesha ku bedelay ana keenistan laha dadka in la qanciyo soo celintooda wasiiradaada ku soo celiyaan ani ma celin karin bismillaahir rahmaanir rahiim maanta oo taariikhda ay tahay 19kii ماجو لابكن لاباتني أفر وحا أنو ورئيسي دحال ريب كدو بينا شتوديها أستان وحا مانتا مرتين نوعة أغاس محمد بشير يي أغاس علي حاشي أغاس أحمد و أنو كوريسا دونو برنامج كي يجي تحانا هاي كساب سنة عرطة دبشي سينتي كرد عدل لابكن سنة كي لابدكن waxyaabihi ay goob joogo ahaayeen xogti ay ka hayeen bal in aanu soo gudbino dhalinyarada Soomaaliyeed ugaas maxamed ugaas cali soo dhawaada waxaan ku bilaabaynaa bal dhalinyaro fara badan baa dalka joogta oo magaalo ku urursan ma taqaanaa waxaan rabi lahaa marka hore xoogaa inaa u sharaxdaan bal duubabka iyo qaab dhismeedkooda iyo magacyadooda iyo iyo hawliyay ka hayeen bulshada dhexdeeda intii ka horreysay carta ka horreysay dabcan carta waxaa lagu doortay duubabka kaalintii kaga jiray bulshada kaga jireen bal xoogaa noo sawira bal baarta aan bismillaah ugaas maxamed hayb bal adiga ku bilow alxamdulillaah tanaa loo salaatu wasalamu alayhi wa ba'da dhammaan ummadda soomaaliyeed ee maqlaysa iyo professor baafa oo arintan abaabulay إذا عاد يورياش أنت بقى معكم سلام يا سلام تسلمك السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام هذه أدم غفر حسن هاي إن دحرب تاريخي أقصى بسن دقائق دوبك لما قرن دقن كصومالية يدور كي دولة مدة صومالية أي صومر تو إسكو قفلن إن ما تنو دي سؤال بان فهنا أنا وعلي هذا أقاس محمد بشير أقاس حسن ما أنت هذلا أيوة حاجة لا تتواتن أو تتواصلوا ما رشت الود بإيد ما تتدوي تبانك بارك الله بارك الله بقرني ما شرنا كده كان تمام إيه هذا تهوس كوخدك فائدة إشتو نحن كصومالية دور كأي كليهين دولة نسكة إيو برار جنت أمد الصومالية دفاع عيدا مد دولة دي لحدن كي هي مد أنت كده مد أكو أجمع وأمد كهرية واي goob joog waan ahaa laakiin dhaqan ahaan baan goob joog u ahaa kol haddaan dhaqan dhale ahaa ingiriisku markii uu yimid iyo ka hor abasiniya amxaare xabasha loohan jiray eriga abasiniya waxaa bixiyey dagaalkii axmed gure axmed gurena duub buu garaad axmed gure buu ahaa horta dhaqanka soomaaliyeed xorriyad doonka iyo ilaalinta karaamada ummadda soomaaliyeed hor iyo dibba ilaa yoman aan joogno iyaga aasaas u ahaa la dagaalayay gumaysi xasan barsame sheekh bashiir burca kala dagaalamay faarax nuur ma taqaanay cumar cumar yacni raggii ragaha oo dhan yacni waqooyi ama ha joogeen ama koonfuraa joogeen raggii waxay ahaayeen la dagaalamay sayid maxamed cabdilla xasan waa diyaaraddii ugu horreysay oo afrika lagu duqeeyo ay dhacday xasan dhaqani waxay ahaayeen kulligood culimb iskaashan ayaa waay ma markaa si kooban waxay markaa taariikh reeb ku noqotay oo dhaxal reeb ah in ingiriisku markii uu yimid in odayaashii dhaqanka ee soomaaliyeed ee qoy joogaa ku soo qaaday ay yidhaahdeen kuma dhali karto qacidii dijir dhaqanka oo dhani ama ha joogeen koonfur ama xagga joogeen in uusan nin
عدار آه نهاتي سأقول له عيد الصومالي كنا نكر يهكي كود الشيء بده كنا شاب رير كود نهات تليان قال هل هو بدل شري هل هو جنشري إيطاليا اللي جنشري إنجليز كبر كوك فوق هاي مركب كود بده عدن شوكة أي نعوق سود اللي شري مركب جنشري خان كسر هرت وات لكن كي سو جرين كاي صومالي واكي ساسو سمي تاريخ دار ريابي أقول قرآن سان تك قرتن سان كذا قرآن إنا نقول كو أين إلهين أيهين تد مرتقى طبعا كيسانو بربر كل جوجري أو عتين تان لتين كهرسي بعد دور وين بعدين كذا صباح بالشدة تاني النبضين تيدي كلام مسلح الدادة إيو حق الدادة متغنى بربر كدولة كذب بربر كدولة ده كذب ما إيش أسبل من قبل وما دولة دي هذا طبعا سو سعنو سو عشانو سو كوباية سقاشن يكودي ما باللبنان بربر كصوماليا تضباطن يتضباط دي مركز لغاية سقطوا إثيوبيا أيوب باللود فوضوا باللبات لين عور باللباتي تذكر أنت شعبك كل دعشري ودولة دي شعبك كل جوار تنقل صوماليا بهاي دولة دي مركز بربرتي وكعضون كيش تبى تشوف قها أي الود أقولنا هاي وبربرتي سقاشن يكودوا وش وقبت أبدا صوماليا إلا يوم أنا هذا أنا أحيا من هذه الدولة دني اللي صور ده كمل قارك يتن بدأ إني تكرن ودقن كصومالية دقن كيس صومالية حكومة قول يستد تقال له حجر هو قعر حجر هو قعر وإنه لو شهد بعديها كشرت إبرشوين كصومالية قال كان كبحة وتجايو لفوية وقال كبحة تجاي حافون وكب دقن كصومالية بعنا بعدين تاس أمريكا برشده dhaqan ka Soomaaliyeed oo aan kala qaad lahayn oo iska warqaba ayaa sabu aha alxamdulillah inta telefoonada aaladu timidna waxay noqday hal qol dadku wada jira waxaan aasaasnay gool dhaqan intaan dawladdu waxaynin oo iska warqaba oo golaha dhaqanka Soomaaliyeed oo haduu joogo gobolada dhexe iyo haduu joogo bari iyo haduu qoysho isku xiran و قصدي هاي إن نبضين تبرشدا أنت الدولة اللي هلايو أنا الدولة دي سيدي من الدولة دي كسو قاعد كمل قاعد كهيد إن كورته قبل الله توفيق وقاس بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم وبعدين وقاس كورته سيدي الدولة دي ماشة وقبل حضاي دقنكو أريقة دقن مركان هورته شرحه وان نلل دقن لأنه هدي دقن لوايون نرى المتر دقن كالصوماليات مركي دولة دي ماشا كبح دي وحو النقضي محكمة دي لآدي والله دعوانا يو قرصار كيو النقضي وحو النقضي عيدا كي لآدي اكساناي ودات عيد إني دات كي صوغبتان وغف كي غف دباتي اللي صوغبت وحو النقضي إن مارك تاي دو قاب كي دولة دولة دوح كل شغية ترتوا هنن كدولة كل شغية ترين إن أيجو يي أي ماشي دوكاس وحبي بقى يجي وقصو أوروري نك سياسي جاي واحد دلكو كم رجوع ضي أو كك علاقة وسياسي جاي أنا سكو أركت ذا هين dhaqanka Soomaaliyeed gees kastaba ha joog hal aragtiya ka dhaxaysa oo ah nabad oo ah in dadkii la wada hadlo la isu keeno intaas ay ku soo jireen waxaad moodaa qaab kale wax ku xalliyaan markay waayeen way kala xadeeyeen dadkii iyadoo dawladdu aanay jirin yaad arkaysaa inay dhaqanku wax badan hayeen dadkii xukumeeyeen ummadii si nabada lagu wada joogay meel kasta la soo wada marayay isgaarsiinta oo aad u ciriiriyahayd adeegii bulshada iska ciriiriyaha intiiba iyaga dusha saartay iyaga dusha saartay way waxaan rabaa inaan barka waxaan aadeyna xogta aad ka haysaan hawshii nabadeynta ay arta ka dhacday baartay dibshiisintii ummada Soomaaliyeed ay isugu timid
دول دما دهنا يدي بقول بسالسه هذا كبلا أبو وقاسم محمد بشير هذه عرتا مركات تجسي ما هذه عايز حل قامي بس تذكر العزومي بعد كجرت بسم الله الرحمن الرحيم بعد برفر بافا وبعد سنتهاي ورت عرتا سي كبلا بات بعد بتاعنا حوجة وحك الشيكت سودو ها هي أردت سكوب باللعبة اللي سكبت تجيم دب كوب باللعبة تي ووقفوفتي أردت وحكي كوب باللعبة تي جروب لوري ولا له هري ولا له ما قع ولا له على البحر وعبد القاسم يو جنرال جلال الله يرحمه جنرال جلال يا الله يرحمه عاقل أحمد خياجة يا الله يرحمه نور عجوين صدق تاني عبد القاسم بفرت عشان تاني كانوا لطة أنت هالكور قبو أي هرت باللابي فكر كان إن شر سومالية نوقف تيجا باللابي كيف قلبتي سالس يا بوقت أنا يعني ننكل قراءة أنا مثل فاملي لهاي أي هبين أفرج طبنا هذا سيحويني مدبب أنا أريد أن أقول رجلي سي إذا أنا لا أدور يا شر سومالية وما دبب بعدين هذا الوقت لعبت وأبرك الصوت على الوصول بربري أو ولا بربري أو أحبط بربري واي أرورتي بحال وحال كوري ورني يهوني كي عبد القاسم صلاة حسن ونجري يا دولة دي قانها اسمنا نقانو كوريكي صلاة ايت البابا إساقان هذا إنه أونلاين ورني يهو أرنتا قبيل لكادو شهدو قبيل حوق لنا حتى حنو دي وحبنا إساقان قبيل كون العلب اللي هو راعي واي وتقالت بكون راعي واي إساقابا هنروه كريبا اللقاء داديا ورانو تاقنو أرور صلاة دي ورانو أتاقنو كوريكي سوا كوراني وانا القفر waxaan ku yiri jeneral general Allah yarhamo jooga marka markaas uu warkaas soo dhareysan maanta waxaan ku needwaan waxaan martay baanaa ya abd qasim salaad xasan baad dr abd qasim xasan baad tuuna wagurigiisa sumaha ugu soo keya isoo marka wuxuu yiri ma taqaanay ma taqaanaa buu glass bay ma qaba qasan mid tuuna oran ma taqaanaa oran ha oran ayuu abd qasim waa aniga hay soo dhawaada maxaad waxa doonaysaa sheega waxaanu waxa doonaa martibaana kooshi walidi martigilaya martida aan doonaa goor Cabdi Qasim barasho wanaagsan aniga uga soo xad bashir uga xasan badiyada marti qaran baan aan ku qor qaran Soomaalida burburay ummad Soomaalida si dhamaanaysa la isku wada leenaayo sidaan bar unta shir Soomaalida ugu qaban lahayn magaca dowlad u soo noqon lahaan martida ee nagu horkacdo hada dowladii qaban yurbi ya amerika meel baada qabna faa wasiir ahay macruuf ah أصدح إني بقى وأنا لبقي مرجع وهو كان بقي إن شرب الأباب اللي دول إنه قالوا روحينا قال البولا هذا نور بيو هوس وضع هذا مركزي ما وح ورد مقشين وأباب اللي دوك ما يبغى كون هتان مغلوا من أكثر مغلا وحان كحيري واس إلى ما فوق داريه ما كايدة كنبا مس وركلات جرا وإلهي ما نقول نريان عزانا صوتنا ورنا أنا ودي قرص ومرات الطبق ما نهي كلام قعدت إلهي سابتكم وإنه عهد بيقول وركب هالكان قسي هو يري حتى أنا كان بيد الله يرحمه محمد حاج بن عيان يانو حتى كان بيد أريد تبار ولا تقل أشيجي سعد شرح حسام ونجا أقبل إنه شكل وقب ترجيسه سومنا سوكر مدحوين وكان قدو كبعدنا وزيرد لنسو سومنا دو كوشيسو وحالك اي مدهاتو هدو سومنا كتشتو مركانو كنمد وان ربني ان اسبوع عم بانو الدد ورنا انو الدد انو ودي ايه ونو ساقي باب اللي والي ودي لي هدي ورك على غامقن اسنا باطل شف هدي اسنا نوكي اهما يولي لبتاس انا هاي سبري مالو حالة دون اهد من هدو قول ورسنا سايير انا حاكو لك بربلو بقاها سمعين عرقي لو حد دولة سومالية ما تشرب كله نبت أنا سومرني الأدوة دكت أنا وين أوهان كله تيسك أنا أرجع أدر ولا ما كنا لو جرت يبي واسحب عبد القاسم يبقى على بالاتك يبقى على سعود الأمرين يوم كلام سمعين قال سوق كل هذا فكرك حكي قاعدة دي بالك على كله قلت حكي لو حيا بالك حتى نقرأ كي لجيلين وعلى كده نقوم هذا نحن كيلو مرن
سياسيتي ديديهين وين دقن كيلمر اسمعين عقل سوجيتي عبد القاسم قاعدة سلتك وفت وهو قابلني عاقل أحمد فاقا ودقن أيال لوطي مجرم قاعدة دي دقن كوكوهو قابل لها يا قابكي لو بجد واسكي عيس قابكي وحيب على الاسكستوت بروغرام كان أدقن يالكاب سورت كسوك علي بسدي بسدي أبابل كنت قصوب اللهم حمر بعد سوق صنعه قني لبس أنا نبوق هذا توه سوق كوبي يا مقتل لبس أنا نبوق هذا ته هيب العلي يهيب العلي يهيب العلي مركي دم بدو عقبة قبرك الله نور قيام الله شفيع وقاس محمد وقاس نور وقاس كود عيد أما سوماليات بارنتي أيام حن الوركة وضيال بدن وهذا نحب شو قار إن تعال هو حتى وده قنا عند قاتشويني وده كل ما هو قبل كحد قلت كذا ليه أيام وقاس كيم يروح ولا على بالي له أدوه وسمرن قبل كاو كسوف سمر أيام لكن هل ندشين نيميل أو سوق الحمر جديد كروين أيام لوسي سلحي أو ندش وقاس كا أوجي وين أنا أوجي خلاص علي أنا أنا وقت أول وحقتي وأنا أنا برجع وحرك حباب ريا كوا حصل كمل وقاس كي بقى أضياش وقين أضياش كم أيار هذا من أربع شخص شو حلو قام بعدك كأنه نحن قاتل عارض بحول دعاء قات أما حبار دعاء قات النالب بحول ما تصو ما لبا ميدة ركض بيسارن تبيول نفتي إنه كشف تبيولي إن النولين أي رجل أبابلو يبيولي إن النولين لقى كبره تانا نكتب عيد دوني ما تاني دكويل وقالوا ما تدعي أنا مركع في بقى في هذا ما تعاي مركع سياسة وعب وشون بس الحمد لله قرت مركع وقاس كتب عيدي وقاس محمد نور قبرك الله نوره ودقن كيري ودرانتي يورت الدكتي وشركو إن وددتي كرن أبابلو أي نقطة مركي ودسو قادت وطيال ربطان وطيال هذا وصدق نور نقطة وقاس قال الله رحمه دعادي هو الشيبا سوه القوين وقيانا قناهنو ولا شقينا انت يدكرون وقاس إمام حمود بات شوكو وقاس عبد الله وقاس بدقان محمد أرجع شوقه وقاس عبد القادر بحاجة وقاس فرح عطوه رجوا مثنى يعني قمامور يعني خير الله حسي وذا كان وذا درجي هراء وذا متكنوا لما تمشي قبر الله هو ذا أفرتي وذاي يمرك هراء من هرت عناشر هذا الشيء ماي أيه أنا وضد كان نسوي الرياضة كشقنا يا لتجي من الشيء كتبه الله هذيك أنا قاعد تيجي نسافر هنا وأوصلنا قوي نرجعن نرجع بيان أنا قبل نيجي سنة قرر قاسوكو تكاد يجي لو سمعنا لو سكنوا تيجي لو من لو تر لو قبل لو سمع لو رصدوا لو نقول قبل كيس قصعوا أي أفرت تصدقني هذا ما رأيمن هل قبل قلت عبد القاسم يا محمد شو اسمه الله يرحمه محوش اسمه الله ونحرش يقرأ يو عقل أحمد هاي وقدوم يا عن مركع أباب الكجود نوع أنا دوب هانا بسجع أبواب الوجود، قدوميها دقن كيسان مركع كتير، يو غزيك الجوان، يعني ما دام يسوي أساس كي يسوي حرب ذي، الله يرحمه يا ربي، ويجي سيء اللي بيجي، سجع عبد القاسم بقول حكي، حيين اللي بكون، حيف ما قرآن سارة يا بكون، حيف أيام قرآن سارة يا، سيد وسارة، شيء تيارة دي بهيستا، خلاص إنه ما هيسمه. تيارة أيام متقارنة يسدو تيارة ذكرى ووو قادة تتك أيون ربنا قادم أيين كنا بيننا ولو وفت وصاد ري اسمع بركيل وزرية خمرها وهو شا جبدين الأباب لي أي فردي أو إنا نك لا نخال ربي سما وتيارة دون كوا سسرة وين الجديد سما هيف بارو تجين أنا جنكي كله المركع أكون البقى قدوميها دقن كوكب مركا قدوميها اضياش او صعدوا بركا كوكب عونا وقاس باتهم كلهم وسحبت على الحيف ما تنلقى العصيدة في عن باته لما كان عزوم
reer jabuuti gurigaaga gee hala hadlay madaxweynihi adiguna diyaaradda qadaraadkeeda ha lagu siiyo shirkan aan kugu ducaynaya hirgeli wuu aqbalay gurigiisa meelaha ku yaallay hadda inoo dhow ayuuna kee internetka waan xiraanna kombyuutarka waa soo qaadanaysa nimanka jabuuti baa noo yimid arrintii baa ka dhaadhicinay shirku waan meel fiican bu soo gaaday moqta ismaacmaal geelan uu juhdi ku bixiyo hadduu baaqdo shirku fashil badan dhaqaalo badan uu ku bixiyo mrti ismaaciil culgaa laatitin laga dhaay uu oqolaado inuu qandaraas ka siiyo xeef shirkadda daalo inu uu siiyo ayuu oggolaaday odayaashaana la soo qaado shirinta la soo dejiyo labadii bishii afraad labadii bishii afraad ayaanu ka duulay lambar konta anagoo 34 duub ah shantii oday kale ay naga hadheen cabdiqaasim baa ise waxaa adugu la joog adugu la joog iyo maxamed sheekh cusmaan ba la joog abdiqaasim dhaga tagin nama bixiyaan shiriton baanu 18 cisho markaanu ku jiro ayaa iyagii waxaa loo cidiray digni marfa waa noola joogaa noola joogaan waa joognaa odayaasha taarood xaadidii cabdillahi yuusuf allah yarxamu cabdiqaasim baa waxay saan yeelaa erab dhuusamareen baa erabood laga furay erabodka diyaaradu in halka ku degaan dadku soo baabuur soo raacaan qaarna ku degaan etoobiya ay tagaan markay xaggan waayeen hoos galaan si dhibla iyagiina ku yimaadeen isaaqiina waxa u diiday snm baa u diiday iyaguna baabuur baa ku diray ninkii loo jeclaa raxme sultaan maxamed cabdiqaadir ugaaska sultaanka guud oo beelaha direed mada waqooyi ahaa ayaa isagiina noo yimid waxaanu isku helay shantii beelood adariska wuxuu lagu sheegaya four by the fiber kama bilaabanin carta wuxuu kasoo bilowday sodra oo qeybtaas way taalo qaacido taala oo etoobiya hogaaminayso ayahay etoobiya markaa waxaa ku heshiiyey iyo ismaaciil cergeele in qaacidadii ay wada hirgeliyaan gogoldhigii horaa saas ahaa markaa etoobiya wadatay qorshahan ah four by the fiveka iyo federalimka qabiilismka ah gobolaysimkan haddaan ku dhisan oo dhan brogramka iyada ayaa weetay ismaaciil cergeelena uu la inuu shirkaasi qabsoomo uba qasdigiisu ayuu ahaa khayr allaha siiyo shirkii horta saas 18 cisho kadib ayuu noo yimaaday shirka waxaa la furay 4 bishii shanaad 29 bishii afraad ayaa shirka la furay bilowgiisa carta teendhada teendhada xagee laga soo qaaday teendhada waxaa laga soo qaaday boosaaso shirkii soo dare ayaa wuxuu ahaa in lagu qabto boosaaso boosaaso aanu tagno shirkii waa kii fashil haddana way dhisqabtay qaahiro waa kii loo raray qaahiro waa kii kusoo fashilay shirka qaahiro kusoo fashilmay ee soo dara ku fashilantay ayay ka dhalatay fikraddan cabdiqaasim salaad xasan iyo maxamed ashee cusmaan iyo gara iyo alla yarxamu caaqil axmed raage ay hal abuurkeeda kow ka ahaayeen horta carto hirgelinteedu ogaalkayga anu goobjoog baan u ahaa inaan qofka taariikhda la xaqirana maaha raggaasaas anigu ahaa annaguna ahlbowlaha ayaanu inta yadii kale oo ciiddaa ka badan oo maraaq shawr allahu naxariisto uu ku jiro uu ku jiro mataqaana nin loo jiray macali haaruun oo raggii ugu horreeyay loo dilay arrintan laftigeeda ninka ugu horreeyey oo qadiyadan dowlad dhiska soomaaliya loo dilo oo dhaqan ah oo macalim ah macali haaruun buu ahaa inabgaan u dhashay sababta awgood loo dilay maxaad abaabulka u sameynaysa saabsaday marka saasuu ku hirtay waayah ogas cali intaad ka ogeyd bal haddaad ugaasku waxba ma reebin oo intii kolleyba isagaa wax badan soo guud maray nimanka dadkii siyaasiyiinta ah markay heshiin waayeen oo qolaba inay dadkeedii meel ku xirto ay dadkii ku abayuusan rabaan iyadoo qaab loo dhigo lala yahay oo dadkii kale xaniban yahay oo shirkaasi siduu lagu
باب إلهي لغو فشيرين لها سو جيديني أهاي نما كانوا مركي ورد سو جيدين أهاي ورقاء ورساس ما مري كرنا ورسان نف ما كرنا هذي كرنا ورد دولة دي مرات كي تلك اسمك بالله كرنا أي مركي وحي سعون وعيين وهو قام يكو حد يدي خلو البابا هدي بنت اللانتهي إيو هدي سومالي اللانتهي إيو هدي لنعان كوفر قلبات إيو مقدشة إيو أغاقار كان إيو وحاصلوا نسكو شبكة دي مركاسة هاي انت حد أن لكالا غادا مريها باتيغا أن رنجيغا لمرسان ماهاني مركور اسكو حال دد إيها اسكو حال قف يالا ودا أحا هاي شيد daday u kala xannibnaayeen oo dibid dad dile ayaa nool baba horta wax la hortaagna waxa la yeelaha la yiriyo wax shirki qaranbada midoobay ayuu ka hal su'aalo markii in war loris ee dadkii iyo dalkii u dhamaynaya إن عندك ترنشنا ليدر كهيو وقامي دقامات يدي إن دوكو دو ماشا كسي بحي هدي رغنكو ماشا كبحانا وحا إمانا يسا وحلا إلا إسر سفين أما وحا إمانا يسا إن وحلا إلا حسوق إس حسوق جانا سايد كيا إمانا يا ودتك يولا بابينا يو دتك يولا هين ميري أدي ألا إذن كيدر إيها إن أي وجهان يا إمانا يسا qodba dheer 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 oo waxa loo ogolaaday Soomaaliya looga hadlay qaramada mido waxay dhahayn wax kasta anaga ka gacan siinayna si dalkaasi dadka lagu badbaadiyo macnaha qaadidadii loo mari lahaa iyo meeshii ku haboonta in la keeno in wadada ku haboonta in loo maro keenba soo fikira الله نحرسته جلال تنر جلال الله نحرسته الحاج أحمد راجي الله نحرسته ركبنا مع الهارون وضيال كتيران سياسيين إسلي يا بلسيها صحنت واسك كوميديا يا سيها صحنت لي ورحد وحكة وحمرنا فكر كي على صورة نخبة niman kan siyaasiyiinta oo qaarkood wanaaga raba boostaalay ahaayeen oo xaggana waa geenayeen odayaashana waa la tashanayeen waxaa la yiri shirkaani muxuu ku najixi karaa oo uu ku badbaadi karaa oo dadkan la isugu keeni karaa ugaashadii hala keenaan gaalada ama caalamkaba aan dhehe muslimiya gaalaba aan dhehe qola aan boqor lahayn ma jirto qola aan dhaqan lahayn miyay jirtaa oo culture lahayn ma jirto kuwa aan diintaysan oo majuusiga dhaqan ay leeyihiin jabaana fiirsanay oo canug yaroo ilmaa wada oo leh waa midka dembigeena dhaafaya oo meel ku wada intooda maaragtay marka dhaqanki halloon waxaan umar keen lagu baxay dokumentiga uu qaaday qaramada midoobay uu UN ka la tagay Soomaaliya wadadaana loo maraa yaa isu hay jiraa leey Soomaaliya asalkeedii hore dhaqankaas isu hay jiray waa in dhaqankii loo yaraahay dhaqankii laftigiisii markii arinta la saxay yay waxay ogaadeen nimankii hoggaamiyay kooxadyada ee dawladaha ku kala xirnaa waxay ogaadeen hadii dhaqankii meeshaan laga qaaday xagga tago in arrinkoodii dhamaaday oo gowrac dhaga dhaafa lagu dhuftay oo la biriyay oo dadkiina laga kaxays oday kasta ama ugaas ama nabaddoon ama waxay noqotay in la yiraahdo waxna weydii anaga intaas hubaan ku hayna hub mucaawana loo dhiibay warga mar hub mucaawana loo dhiibay wiilashaada ku siinayna qabiil fiihi wala anaga siinayna adiga guri iyo baabuur aan ku siinaya ha aadi
أرتها تجي تجي تقال بدن إيو دود بدن إيو إسكا دبا وريق بدن نما كور كفير سنة ما أهينة نما أهين لفل قلي رغن كل لفل قلي وإسكو ديينينا ماشي عادي عادي لما سرعي بردو بين وقات أنت شركو السعودي أنت إياقا وحلقة فرفوري أنت إياقا وحلقة فرفوري يا بدن أهيو مركي دنبي رغن كي يسو يميت مقدسه هر تقارکو سویم انتی بدنیت مقدسه سویم آدین ادی کافرت تای ادی برتمه تای ادی مقدسه تای ادی وقایع تای انتو زی بدنیت مقدسه سویم آدین حالا حالا نه حالا سعی کن حال کم حال کاسو کوچیلی آن تگنو مس این آن انت چوگنو آن را آدمین میوکوچیله taladi rukrugen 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 en waxay isla helen in la yiraahdo quraan bal waxa wax karoon bal ina keenin raadin raadin artaltig intaad ogeeda loo fadhi markaad ka degteen arta واحد أنا أنا وأكوسه قد بدون أرتب مركي لتجي يي واحد سامعين إرجدي ماشة تكتي إرجاك ودرس لين حدنا أو كو قطارة أيق إليه أيق إليه إنه مثلاً وقاس هذا المانت شركان تشرو هتجي يعني ساس لي أنا قريه بلا ساس أنا رأى بيوسن يعني أنت أصلاً على كذا عين بالهبل أنا دعديه فيروس هير ماركا مدحوينه مرتيد الله أحا وحو استاقي سوماليي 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 حد ايدنان ما انت هشيم حد ايدنان ما انت وحنك صوب انا قانا امارتي ادمكونا اسلايسي ادمكونا وات سلام مايسن مركز او حدعدي وريا سوماليا ورنو قاد وحكس تكتنا سلام ان دب ان سغا سو نكونو وحي ان فدي كلا غلنو ان ليبي هجيسين ان سويني برورتا وح كو دوا غن رات ما انت لو سوقدا هلكاسو كاي وراتك مرقات ديغت أنا بقعد يلا رغم كي تكت وعن هالك أقصو قبل قبلنا ورئيسي عن لي يلا ناي وذا رغم ميديا دي وقاس محمد بشير يقاس علي حاشي ويجانا نوفع فهنا أي كالنتي دوب كي كقاتين شركة عرتا أنت عن كل مدونة برنامج حقيقة نبت كليه برنامج كي يجي أها حكتي شركة نبضينت عرتا الرهيب مستقبل كإن مر الصومالي لا يقلل دولة لا يقلل أو لغة كويسة ويدا دولة نمد السدحات الصومالية ودولة عرب دكتور أيقو عالمها جبروتي إمدى الصومالي هست أي دريقة تجمعية سدى أوربين دولة نمد قبيل والبؤ الصومالية ذو احتبراي نيد هذا عن مفتلق الدبل إنه لقي شركة سوقف صومالية مدحوينة بدلاي وعالم كي صومالي ما يشوفون بدلاي أنا كينستان لها تتكا إن لقنا عيسو علنتو ذي وزير هذا كوسو علي أنا معلن كريم